السلام عليكم الاخوان، بونسوار توس يا توت. مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صرات العاده نشوفو كينتي جديد، فيديو جديد. mardi le 18 janvier 2022. Réunion 1 course 1 à 13h50 Paris Vincennes. donc 51,000 ديال اورو، 51,000 اورو، 2700 متر. قبل ما نكومونسيو هاد الكينتين ديال اليوم كلشي بقى باين واضح في الفيديو اللي سبق. الايامات صراحه ما لكم غير تصبروا معنا فيديوهات هكا دونك شفويا. كلشي قيد فافوري اوتسايدر توكار اي اتونسيون، راكم حافظين كيفاش كنقيدو داكشي ديالنا. مهم نديرو فيديو ونعطيوكم النوامر، واللي سمع كلشي راه غادي يستافد. بالنسبه لي انا صراحه باقي عيان شويه، داكشي علاش الفيديو هكا هاد الايامات. يعني الله ما كرهنا، مي كل والظروف ديالو. دونك كومونس هاد الكينتي لي كونفلوطوس عفوا ماشي اوتوستار 2700 مترو في الفانسن. avec le numéro 1 c'est Vagabondo, l'entraîneur Ménopole, le jockey Ménopole ou le driver il n'est pas déféré. donc le 1 داير 8 هنا في فانسن كاتوكار في 51,000 ديال الاورو، سي مور. Et on continue avec le numéro 2, c'est Jean Tonic de Reims, l'entraîneur Gapopo, le même entraîneur, le même driver, déféré des 4, mal de 6 ans, 5e, 6e, 6e, 4e, premier, 6e, premier et premier 4 fois تما. donc مالغري خاسر في الفانسن مع مجموعة الخيول، غناخد لكم جوج كتوكار. donc le numéro 2 c'est un tocard pour moi demain. et on continue avec le numéro 3, c'est Gigolo Lovel, l'entraîneur Jean-Michel Bazar, le driver c'est Théovry Messi Franck. donc premier, deuxième, distance premier 000. il n'est pas déféré تا هو 2700 متر، ربح به جون ميشيل بازار هنا فهاد 51,000 ديال الاورو. دونك حاليا الطروا غناخدو ك اتونسيون حيت ما مدافريش. كو كان مدافري ناخدو ك اوتسايدر كتوكار، ما يقلبو في سونتير فرا غتعرفوه واش كيمشي مدافري ولا ما كيمشيش مدافري. كان كيمشي ماشي مدافري راه يتلعب. et on continue avec le numéro 4, c'est Gold Maincourt, l'entraîneur Germain, le jockey Martin Guil, 4e, 7e, 4e distance premier, deuxième. donc ماكينشي فانسن داير هنا 7e، وهنا كاتوكار داير واحد 4e في 50,000 ديال الاورو مع لي فافوري اللي هما صحاح. donc pour moi le numéro 4 c'est un tocard. حاليا غناخدو لكم كتوكار. et on continue avec le numéro 5, c'est Giovanni Bianco, l'entraîneur Van Den Put, le même entraîneur, le même driver, premier, deuxième, 5e distance et 3e. ترى la course européenne كيبقى براني. donc هاد 5 توجور كيقلب على لي بلاص ديالو في دي زوطخ تيران، مي كيجريها في 5000 الاورو. غناخدو لكم ك اتونسيون يتلعب بور ان بلاص. donc 5 c'est pour attention. et on continue avec le numéro 6, Serrano de B, l'entraîneur Nesquin, le driver Franck Ouvray, déféré des 4, premier, troisième, deuxième montée, premier, et deuxième. donc عود هنا داير troisième 2700 متر مع جيغولو اللي هو العود ديال بازار للتروا. donc 6 pour moi c'est un outsider. غناخد لكم 6 حاليا ك
outsider. Et on continue avec le numéro 7, c'est Vicky Laxmi, l'entraîneur Soloy. Le jockey c'est le driver Johan Le Bourgeois. Distance, premier, deuxième, troisième, premier. Les distances بجوج عندهم في الفانسن. دونك ما كيتحاملش مع الفانسن. بور موا ما غاديش نقتلو غناخدو حاليا ك attention. Donc le numéro 7 c'est pour attention. Et on continue avec le numéro 8, c'est Amoraz, l'entraîneur Jean-Michel Bazar, le même entraîneur, le même driver, 0 distance deuxième, 0 sixième, huitième et 3 distance قبل منها تألق premier, deuxième, quatrième. donc كعود 80,000 الأورو فلوتو ستار داير فيها deuxième. غدا دايو بازار pour moi le numéro 1 c'est un favori. le numéro 8 عفوا. donc رقم 8 غناخدو ك favori. On continue avec le numéro 9, Armis Ek, l'entraîneur Gossiadoro, le driver Matteo Brevard, déféré des 4, 6e montée, 8e montée, 6e, 2e distancé, 3e, 2e et 4e في la musique ديالو. خاسر هنا في المونتي. هنا لوتوستار 2700 متر في 70,000 ديال الأورو دار فيها سيزيام. دونك بور موا 9 c'est un outsider. ناخد لكم رقم 9 ك outsider. Et on continue avec le numéro 10, c'est Fascino Nosso Dolu, la famille de Lou. L'entraîneur LCL Brevard, le driver Bernard 0 تبقى troisième في المونتي، troisième في المونتي، premier في المونتي. عنده واحد الدوزيام في لاطلي هنا 26,000 ديال الأورو ما واكلاش. donc le numéro 10 c'est mort pour moi demain. Et on continue avec le numéro 11, c'est Izin Chol, l'entraîneur Bondo, le driver Guilormini. deuxième, premier, deuxième, septième et troisième. كيبقى déféré des 4. هنا لوتوستار، هنا 2850 متر، وهنا لوتوستار. دونك 70,000 ديال الأورو داير فيها دوزيام. بور موا لا 11 c'est un favori. غناخد لكم 11 ك favori. Et on continue avec le numéro 12, c'est Zio Tom Jet, l'entraîneur Rio Gdan, le driver Franck Nevard, déféré des 4, 7e, 3e, 0, 2e, 0, 5e et 2e. هنا برا الفانسن، ملي جا الفانسن 37,000 ديال الأورو دار فيها 7e 2700 متر. donc pour moi c'est mort. donc le numéro 12 c'est mort. Et on continue avec le numéro 13, c'est Forbach, l'entraîneur Landrek, le jockey Franck Lagadec, distancé 8e, 4e, 3e, 8e et 0 la musique ديالو. donc 13 ريمس 21,000 الأورو، 29 43 ما دار فيها والو، كانت في لوتوستار. pour moi le numéro 13 c'est mort. donc le numéro 13 c'est mort. Et on continue avec le numéro 14, c'est Gala de Crène, l'entraîneur Zermi, le jockey Mathieu Motier, mâle de 6 ans, 3e, 4e, 2e, 5e et 2e pour la musique diallo. il n'est pas déféré. داير 3e هنا على غويلاند أو دير بيجون وضارب جولدمان. donc pour moi صراحة عاود يتلعب، وغناخد لكم 14 ك outsider. تا هو قلبو توجور واش دافاري ولا لا. عندك هو وعندك الثروة. Et on continue avec le numéro 15, Goueland Dauphin, l'entraîneur Bijon, le même entraîneur, le même driver. distance premier, 7e, 0 distance la musique diallo.
رابح واحد 2700 مترو دي بارطون. دونك لا فامي دوفور غناخدو كفافوري. دونك لو numéro 14 c'est un favori pour moi demain. Et on continue et termine avec le numéro 16, Ewe Diol. L'entraîneur Leret, le même entraîneur, le même driver. زيروات بزاف اي ديستانسي وعنده واحد الكاريا في 21,000 ديال الاورو. بور موا اوتوماتيكمون هاد الساز سي مور. محتو باقي لينا شويه ديال الوقت، نمشيو للزون تيرف ونشوفو هادوك لي واش ديفيري ولا لا، حيت كاين لي مكيعرفش يقلب. منا تشوفونا كيفاش كندخلو، كنديرو دومان يعني غدا، غندخلو لهنا هو الكينتي، غنمشيو اوتوماتيكمون لهاد الطروا. غادي نشوفو عاطينو وجه احمر هنا، ديفيري ديكاتخ ديفيري ديكاتخ فيري ديفيري. غدا يمكن باغيين غير يرتاحو، هو ملي كيمشي ماشي ديفيري نون بلاسي. دونك هنا ماشي ديفيري نون بلاسي. دونك 3 سي مور. لو نيميرو 3 سي مور، قتلوه حيدوه من الاتونسيون. باقي لينا داك ال14. دونك تا هو نشوفوه. دونك هنا ديفيري انتيريور ديفيري انتيريور ديفيري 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 توجور كيمشي ديفيري. هنا مشى ميم ديفيري دار ساتيام. دونك توجور كيمشي مديفيري العاود. هايا هنا ماشي ديفيري وداير دوزيام فهاد لاكورس، مشى ماشي مديفيري ودار دوزيام فير. دونك يتلعب غدا كيما حطيتو كا اوتسايدر. حيدنا 3 14 خليناه. دونك نشوفو واش شي حاجة اخرى هنا خصها تقلب. كما تبقى كلشي تقريبا راه غادي مديفيري. بقى لينا هاد الكات تا هو هنا ديفيري هنا ديفيري هنا مديفيري توجور كيمشي مديفيري. دونك غدا غادي هاهي واحد لاكورس ميم ديفيريش كندار فيها سيزيام. كما حطيتو كا طوكار او يمكن لكم ترجعوه كا اتونسيون كاع، وبقاو لكم غير 7 نويمرات بين فافوري اوتسايدر طوكار. دوك 3000 اتونسيون يعني تخسر عليهم 12 درهم ديالهم وصافي. هذا ما كان. دونك هاد 5 فانسن 2700 مترو داير سيزيام مشى طوكار. سانكيا هاديك بلاصتو في اتونسيون. دونك ما بقى لي نقول لكم كان معكم جروب اون لي كاين تي في. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شانس ا توسي ا توتي، ميرسي، الله يعاونكم الاخوان.